kulanti waxaanu wanaagsan daawadayaal ku soo dhawaada wareysi gaar ah oo aan la yeelan doono xildhibaanka laga soo doorto bartamaha magaalada Garissa Deeqow Maxamed Barrow mudane ku soo dhawow Shakaal TV aad baan kaaga mahadcelinaynaa in aad naga ogolaatay inaan wareysi kula yeelano waa mahadsantahay waana dhowyahay waa tahay mudane aad baan mahadsantahay wareysigaygu wuxuu salka ku hayn doonaa xaaladihii u dambeeyay ee ka jiray gobolka Waqooyi Bari si guud gaar ahaan ismaamulka Garissa Garissa sidaan ogeynba toddobaadyadii la soo dhaafay waxay ku sugnayd xaalad bini aadanimo oo aad u adag dad badan ayaa guryahoodii hantidoodii iyo xoolahoodii intiiba ku waayay roobabkii iyo ilniinadii ka dhacday gobolka bal waxaad naga warbixisaa marka ugu horeysa khasaare intee le'eg ayay ku yeelatay El Nino magaalada Garissa oo lagaa soo doorta adig Cabdiweli waa mahadsan tahay magaalada Garissa sidaa sheegtay waqtigii iyo gobolka waa noodistaan oo dhan dhammaan roobkii El Nino khasaare weyn buu u geystay dhib weyn buu u geystay baahi weyn baa dhacday cabsi weynna way dhacday sababtu ay tahay magaalada Garissa oo wadadan Garissa iyo Nairobi isku xirto way go'day wadadii Nairobi iyo Mombasa Garissa iyo Nairobi isku xireysana way go'day Garissa iyo wixii kale ka sii koshasheen oo ayadana wadooyinka way go'een xariirkii udul oo marka wadanka gobolkii North Eastern la dhahay ayaa Kenyada kale ka go'day oo meel aan la haysan aan sa jirin marka midaasay tuu xikeenta dhibaato weyn waxay keentay cabsi weyn roobkana laba nooc buu ahaa khasaaradan imaatay roobkii biyaha keeneen laba nooc ahaan buu ahaa roob waa roobkii El Nino oo kor ka da'ay oo wadanka idil ku da'ay gobolka idil ku da'ay oo zayd ahaa oo maarta intii la filay in ka badan roob yaa dhacay wadanka ka dhacay khaasatan North Eastern region wadankan dhinaciisa kale Nairobi iyo Kenyada kale roobkaasoo kale weli ma helin laakiin annaga roobkaas roob aan inta ka hor aragnana maahan marka khasaare weyn buu la yimaaday roobkii kale wuxuu ahaa roob ka dhacay Mount Kenya oo biyihii ka dhaceen roob ka dhacay Mount Kenya oo wabigii Tana River oo kusoo darsameen wabigii biya Tana River biya keenay aadna u biya keenay oo sababeeyay magaalada Garissa nuskeeda inay laga qaxo wadadii bridgekii Garissa iyo Nairobina haddana meel maroro la dhigi haddana ka go'e wadada markuu maroro ka go'e bridgeka agteeda uu ka go'e markaas midda asaga ayadana waxay keentay cabsi aad u weyn oo maxaa yeelay haddiiba maadaama Kenya adana kalena ka xirannay hagaajiskeedana uu muddo qaadan lahaa biyaha baa istaageen ma ogi ilaahayman baa un maslaxa keenay moogi haddii ay biyahaasa u socon lahayeen hagaajiskeedana dhib u ahaan lahaa boorkina ayadana xirneed oo ayadana halaawday qalabkii wixii lagu hagaajin lahaana aan wadanka dhulka yaalin oo haddana ayadana culays kala keentay oona la keeni karin marka meesha wax ka yimaada culays weyn nus Gaariskeeda waa laga barqacay waqtiga ayada dadkii ninkii Garissa garan wabiga intuu ku dhaweed oo idil way ka qaxday maxay ku qasabtay marka inay dadkii ay tagaan high grounds dhulalka engegan qaxooti baa lagu naxad noqday magaaladii cuntana ma soo geliyso oo korka imaaneysay waxa yeelay waxaan aad ugu xirneen Kenyada kale Nairobi iyo Mombasa iyo nooga imaanaya cuntadeena iyo qudaarteena midda cabsi bay keentay haddana oo haddana saameysay becsharadii dadkii waxay ku qasabtay in dadkii becmashtarkii oo ayana baa hadana alaabti iyo cuntadii kor u qaadeen marka dhibkaas oo dil baa na qabsaday qasaare weyn way gaartay wadanka maxay lahayd dadkii guriya ka dumeen dad badan masquulihi oo dil baa ka dumeen dadkii barakacay wuxuu u kacay wuxuu degay iskuuladii bay degeen oo high grounds ka ahayn iskuulihi way dhibaato weyn u keeneen xagalay dad aan ugu talagelin baa soo degay masquulihii iskuulli baa dana dumeen marka khasaare badan baa wadanka ka jira waayahay mudan aad baa maansan tahay dad fara badan oo waxaan arkaynay baraha bulshada ka cabanahaya dowladda iyo mataqaana idinkii la in soo doortay
إن إذا سيدي الصحظة هذه اللي ربي إن أوقف العلسان إذا أوقف العلن إن دبعت هذه العضي إن اللذو مركز لجسد تجا دولة أما حلبانو مركز لجسد تجا بعندها نو اللذة إن لو لجهر تجواي دبعت هذا أما واحد لوج قبوم واي حركي كسعد أرتا واحد ولا يقبل هاي ما ديه لما ديه كروحه كمان قوانين هدي مدحنا هي هدي دولته سببت أيتها هي رج أتو أني أجداد دتك دبعتنا دبعت أنت كهري جرت من الجارس النونو أنت كهرو كده عودن كان 1997 نبكونو كلام ممكن محل وقت يربو هرك أنت داي بدن وودي النونو ده 97 مدي سعودي أو دير مركز الوال ودتك ويسي بالكينين مرك أرتا النجا مسؤولية دل صادر تي قاسة إن منك إمبيالك مس واحد قبنا كرنا وحواي ماشي ولا بدولة دولة كرة دولة سرية دولة هوسة النجا دولة كران لحساب تنا هدانا هي ماذا حدا برلمانك بس الله قصدر الله قصدر تقبلك مدة أنا عندنا حيد إن دولة ما أرتا أنا رأي صارنا سيف أرنتي أي قرقر ماشي وقيس جد ما دام جدت كي أجوين وحي للسوق هذا عن مجال الجيل كرين حتى وحي عن صوت ديارنا الدولة ذكر عن كسوق عندي راشينها هاتو ضد كبرك عي دعوها هاتو ما نسخلا مارين ماله مرجع رنتي دلال كده وان سميني وان قضاني وان واحد الله مدحوينها الله هذا الله وتجني برئيس كونفرنس من قبلني دولة ديني مارين تسويت حل إسكسارتو ويخبط حلك وإسكسارتي جواري بال وحوال الدري قلب على الدري جدت كسيها ركلو ما أرتس تيمبراري اللي هو هاجين لها وحنا مو سعدون ده كان بعد كل وحون دراما ون سبيد كي وح سيدام كسرعني إني لهن يسيد وح ربين إن اللغة قبته مركا رنتي لما ده كروحا كمان قبلين ماذا حدان هاي دولة ديت هاي ذلك دول هاي وقت يسيد يكون جاربو ده كي سدوه جاربو مركا ذل وال قبته een waxyaabaha ugu waaweyn ee laga dhaxlay roobabkan dhacay waxa kamid ahaa in ay la sheegay in ay cudurro dilaaceen xanuunka shuban biyoodka cuduradan ka dhasha biyaha in ay meelo badan ka dilaaceen een idinkii dawladdi ama xilbanaadii hadaatiin maxay in ka qorsheysan in aad arinta ka qabataan xanuunada dilaacay mise maxaa ka soo horta waa la filay meel walba waa la filay in ay taab dhici doonto sababta dadka mas'uuliyiibo هدي أي دمن بي أي جلان وصق ذي أي وضد كسر درس مطي بي يسكون درس مين كي كله كسر قاد جارس وكله ماشي بيها لقى بامجريناي وبيقر كي سهد مركز دم بها وها لاضي بامبيال كأول با وبي اللي تجي سدح بامي الله بامبيال اللي تجي بعد مغلو وبيه محركة بيان المجالات لما مركب بيهن ولا حر سيستم كبيه أول بوحرمه أو بيه للسفينة marka dadku waxay isticmaalaan biya aan safaysneen oo la tirtigareen marka kulli waa uu la filayay in waxaanu kala markuu imaado inuu dibkan aan kanu imaanay dawladda anaga hadaanahay oo la shaqeynaynay daaw waxaad kulli wax la geyn karo oo daawo daawadii waa la geeyay gobolki haddana waxaan u maleeynaa waxa laga geeynaa sub county halkii laakiin udurahan waan filaynaa maana daawada iyo taqtarinta iyo kulli diyaar ba ahayn أنا مركو هذا عورك أود لا أود لا إني ما أرتل جهرتك. وياي. إن أرنتن وحل الشيء هي قليها سادش هو ذوق الحشية هي رابكن إلا جمود إني سيسع كرا سنة خصوص هذا. إن عبسي أنت لك بجرت. عبسي وين أجرته؟ ما هي هي ودوين كل ما هجاجين من اللي هجاجين كرين. وقت قال هذا الجرو وقت قال فيلاه. سيد هذا صار لما كان صادلك وهذا منك هذا صادلان وحيليهن لحية طبعاً كوحي كبل لاوض هذا نروب كروب لأك يا بلابن دونا مركب أرتع بسيدة ويجرتها والدوين كنا دولتنا مال والبؤ هذا أنت مال أو كجو هذا والدوين كارس إلى نيروبي كارس إلى مباسا وحالة لقي قلب على لقي الدياري ومرت هذو حاودعه سيد دقدق هذانا لوها جاجين لها مركا تاس ويجرتا عبسيدا محيني كقرشي سنينك عبسيدا دوا تدان كان كوشي إني دولد الله هذا اللي إني قرب كان ماشا ديان أي دياريان هدو ما دام إبكا أو أماضو
إنه ما أردت سيد اللوهي اللي كره ديا قرآن كجارس إنه والله فري ديا هذا WFB بان ديا رد كده كبرني أو دولة دهانة دهاني دولة دي ميليتري كنا ديا رد بيكنن أو ستان باي إيه ودوين كده لسكومر وعمرك تلوين كده دارن ماشي لبك جرو يعني ما أردت دك دك لوجو جاري كره نمال الله كينيا ريد كروز نوي جوعنا أيضا دوما كنن جارس ميليتري هات دومو كناي جارس صفها دي دب كان هذا نقوله سيدي ذات كله وعاونها وحنا فينا ذات كي بعمشتركنا والله هذا لي صفة هالشين مارت مجال هذا وجيان ما دام ما هذا دب كي ما له رم خبصوا كله يونو مجال هذا خبصنا وعبسيدي ذات كجشي يعني إنه هالشين ليه وعي ودنك بس مجال هذا كوحاس أول وعي صعدان arintan ugu dana waa wadooyinka anoo hadda gaaris baan shalay ka soo baxay wadadeeda inta meelada ay ka go'antahay waan arkay meeshan kora bunda ay ka go'antahay meeshan tuula ay ka go'antahay wadooyinkii markii ay go'een ciid yar masaa lagu shubay oo laga sii socday miyaan ahayn in wadada la hagaajiyo inta hadda roobku kala maqnaa oo kale miyaan laga gaarsiin karin in la hagaajiyo lagama gaarsiin karin sida noo sheegeen wadii anaga waxaan ku soconaa فكرة إنجنيس يعني منك مرت أوله علم أوله لما لما جارسين كرو وقت قال رسايو وان لقى قصي داري هدي لا بلابا هجاجس كده مركا وحيسمين كولا بون مرارة يا كونا بون أنت أول حس إن هذا لك تموي وحلود هذه مرة فر بدن بكون مال جارلو دقي سيف مركو واحد أقوله هدوجت كجو تركتنا وال ماشي تلا ما دام الدو واحد أقوله أم بيلا حركة سيد الدقدقة ماشي سيد اللي هو هبين كره طول أنا مد بتهاجن أنا أدركت موي أنا وان صامر الأيام دويت طول أيضا مد بتهاجن أو اللي يري ماشي تهاجنته قلبك ما رامك يوحى لنا ماشي للطوي ما دام هدو حاسو قالوا له إن سيد الدقدقة لو حلنا دباتنا ودباتنا وحصون جارس دتك دقنا 1978 كي إلى 80 مركز اللي بيسوي بريش كده كي جوي إلى ما أنت أقول حسوا لي لك موجي ما أنت أكو إنه وده إيه قال أنا جو 1980 مركز اللي فرعون جوا مجال إلى ما أنت أنا أنت كهرباء لي ماشى سكشن كاس مر وبيجي إلى أقول حسوا مدرجة أنت كهرباء مقولي عبسي ده وين وماشاس حتى ما هتلا عبسيد وين محاوي مرارة إيه مرقة أنت قول لحيس معايا قد أنت عرقتي ما وبيجي وسوق نعم هذا نسوي هذه مرقة إيه مرارة لحد هذا ماشي كولا كنا بون ده على ده يو وبيجي هذا أنا يو يجيت كلا كفرته مركا تاس عدي وين بينو كيري كرتان وياه جارس وعاصمة دي جوا الكو خويه صح جران ديارات كسود دكتور ملح جران يرى أستريب أما كي ملتري استعمال هين ديارات هني اللي كبت أسكه لو قلت لك عليه أي استعمال سا مقالة أنت على جاي عاصمة دا محاسبة بي إن أي جران وين أو سيدا كان وجهر كويا لا أما كان ويلسون أو كلام جران وين نهيل ويدو حام حام صوت نت كله قرشها ويجران ما يندع يعني أنت كهاره وحيران هدي وحلا قاسين قلنا مجرو قران كسيت ونفعلها هدي لا هواين لها كان هدا كويا لو مجال الحد هذا ونفعلها سيد رنتي الديارات وين كده كرتا مدا أيضا كي وحلا هدا وين كده كان كوا عن كذا نوع عس وحد عايون ونقلك بكد عاي ومرت ده اعترنت هذه هجاجس كذا سكيرها لو لقحت يا لا حلوين لسكسارين هذا هو إنه قرصان وسعودي إني لتم مجريه وأنا فلينا إني أدنى كاريكابيتين وقصة مي فانس كذا أنا لحرو ثامن الرأي رفعينا نديسه لا هوا حتى مديكاري كور كذا أيضا الأولين بقى لقب بحي دولة كتب بحسي كونتيكا ولربا إني لقديسه إنترناشونال إيربورت لكن أدو حسوا واحد مبدأ وبرايرتيز كنا كله مركب تاس كل مدام بقادم دولة لكن حنفلينا هذا إنه هذا وضخت كلاون لعدونه لكن يبقى شاه ويجرن أبدا ما سنت مظنة دولة مدحوين روتو يحسب يود أو أضباط خطر سنتها بلن قادية بضم بي تدك صامالة أو صميسي خاصة أرمها ودوينك أو خلال ما لنوي تحت أنت أنا دباتوينك دعين مرأة مدحوينها هالشرتين أرمها ودوينك أدو أو غير هالشين صح ودوينك وباهد أوين إنه دستان كجرتا صح
دولت UDA أما دولت مدحونا روت أو جاميو نحق وقر شيء صن والدحمي ذا كشرتا يد اسم حمد كشرتا قبل كذا هرتا وحن أنا كنا نبكر نهستوا نب تاريخه مدة درس سعودي سي كينيا إنديبندنس وهاش وحالة وحاجة تا وحالة سيشنال بيبر نمبر 10 of 1965 أو فكرة وقت جاسيتو أنا كان وقت جاسيتو 1965 قبل كان نودستان أنا جوا حندوني إني حرنما أنا حسن موجي أنا NFD أهان وقانو يعني دوني إن سومالي ذا كنت درسنا بس NFD أهان أنا هاي سنة قبل أهان أو ودنا أهان وقت جا أيضا لتشينا كينيا أي تشينيس أنا كثلاث كمان جيلين ثلاثة أي كوجين محيان دجال بوها أنا كينيا ذا كلام دجال كل جيلين أي كينيا نو تشينيسي كينيا نو حكوت شتى وقت جا سيتو إني دول كنيتو ريفت فالي هايلاند كان سنترال كينيا يوح أنت أسيجو إني مال جلسو مركا أنا كفكرة ذا كمان جيلين الناس يدروا فكرة ذا أيضا هاد وين سعتون ولي فكرة ذي دت كل سي إلى وين جوين مروا البكيان كلو أسيدي بعي إني ركنا الله حسوق أو مارتن وحي كدم به مركي كينيا من أنقصان غنا دنا كينيا 1967 وحي كدم هذا وحلا رشف تواب بالهود هذا أنا ثلاثة كمان جينا ثلاثة وح الله وح development إيمانا إيماشة يتبجد لو قط لقلي وح لو قط لقلي إني لا رد قال رشف تذا أو وقت قد علت من أيضا هذا أنا دعابي وحي 90 كبل لهودي أم بعدنا كينيا أنا كمارتي كينيا أهان أن كسرنا قلنا. أيام دويت وحن جونا شر أول بنك. تدبي طبعا مشروع أو قريب تقريبا لبب قل أو بليون أو لكينيا. برنامج يا يا لو يا إذا last time years لبلان جرينه. ولا قرشينه. وحنا بكبر لاودون مشروع مت وين محاو مت جدا كبر لاواني وددان كبر لاواني. إسيولو إلى مندرا. Mid Kaswaha, one of the projects, or World Bank funded project, just some Arab consortiums. You can okay. Yakamidha. Wahu bilama wa halalei wa na bedgiri Ahmad wa dengijut. Koronto ina adana lagi ila wajer lohero national grid. Wahaludi wa nimanka kashqina yen o program yal ka herka ka ahayen kuli wa Somali ku majru. وأنا من كله ما أنا بنيروب لفريسن شرط بالجلجلي بس وحلوق وأمين إنه ما أنت دوت وين ما كان ماشي إن منك إم بي سو إم بي الكسو ماله ده ماشي في ده هرنت هسويته حتى إن منك أنا كوقب سنة حتى إن منك بروجرام بيانك وضان حلو هن حلو ودي جواي سو مالي محلي هذا جيت ككبل أو إسيولو إلى ما دوجاشي وحنا بتجلي بكذا أنا ومملين إنه سجرو نجد حماين يسجرين بانفلي لكن حاليات جانا قيل حكجرا شباب ما يسوي ودنك جوكته مركز التاسم حنوم علينا إن هذا إنه الفرمي دونتو ولا بالله مدوجاشة يسيولو أيضا بروج كونتركت ولا بحي وضدي ولا بالله وحنا فلينا طبعا كان سنة ونكن وكجرينا كفا إنه وانا نجبل لنقاده وضدي طبعا كان سنة إلى من دار إني إني جرتو دجاري ويسن واحد كنو إني نقطه وداجي ساكسو بحيس اللامو إلى إسيو لهدنا وعلى بلابي دولة دهراء بلاودة مرمى لو تلقالي وحان كان هذا اللي مدحوينها ودادا إنو لغو بدلو لامين لغديكو ومرم لغديكين ونغا أخبالي أيضا هو ننكي كوي كونتراكتاس اللي منكي كونتراكتاس كوي لو يري ودادا لامي با لغديكا أيضا دقالي هذا يلعكت هذا كله ديار مدكا لو نغا بلنغا دوا غارس إلى ليبوي أو لبحيي ديزاين كونسلتنسي كونتراكت كذا لبحيي إن الديزاين قريه لعجنا لودونه وده لبوه مركا أنا تاسوان وحن فلينا هدي مانت إيتاد علهت أو وضيون كان سد حلو وضي أنشي مانت يجري الهين لبك مانت نايستو النينو هذا مركو أم هذا وكيران هاد حبسد يدبات هذا أنا كشيء وقتين وكيران حلو حتى الصومالي وحب النقص وكلوه وده لنا عنو كحرنت marka hadii ay programka wadada waa saas madaxweynaha wan kala hadalay waxaan filaynaa in intaas oo mashruuc bal 10 kan sano inaan ka faa'iido horta qasatan midan ayada waan humna man isiyolo ila madugaash ayada ila wajer ayada waa toos sanan sawda way dhamaan sidaan filayno laamu pot ila isiyolo ila tilist isiyolo way ayadana waxaan filaynaa 5 tan sano إني يكون دمعته.
ويه أدل ما سنتها مدن وحن فيلها يا برامج كاس وحن كسوينا ونتيجة ونعكس نتيجة ونعكس نكسوينا صح وحن ربينا وحكا ورصدون دولة UDA وقتية دي كان بينك كوشرت ومدحوين روتو ومدحكي أدقنا عاد حزب قاعد كتر سنتها أرميه دتك إلى لبي حجري للدليل حجري أما قفك أنت للصوتر دول سوى للدليل كينا مميت كيسو مالها الوسط طورة هي إنه دبر تردنا ومدحوينهن عن واحد الأركين أمنيين رج صماله في ربان بوديب لكن أنتي ولي ويس عطاء وما عنده يتأذى حتى وقت كهيو برلمان كده حدود هيو ويل كتر سبوسيتو يزعل على بحر إيجارا يملك خلنا ويكنا هذا أنتن محيصل ككوه يساعدت خلنا على بحر يو إلو واحد ونصيب دره محل لما دحوينها every opportunity أوها له أنت وانك أنا كنا وانك لا هذا لي أصلاً وانا قبل القاضي إني أنت أيد عدوني نمن كان مدحوينه واسا امرك وبحي نمن كان ربي اني امرك فليان وان نمن محله سنمت قليد ننهرت قران ملح اولي انا قادني واي دود والبسمه نن كلدي انا قادني مس عيدن دي مس نمن كان محله نمت قليد سوغان قف كلدي وانا هينا مس انا قادني ما جن نن ولبو انكر خولي انا كمان ارك نينكاس وين؟ ما كان إبكا يستون إنها يستوتاس. مدحويني بلنت ونا. ما كان قفك للسود دين حق اللي كينا. قفك المكت اللي مكينا مال لما كأسا لسوسي دين. هاي. أسيا ما كون شيء ون والق قصدة أنت اللي ماشى سالي سؤال اللي ويدو حنا اللي ويدو حنا اللي ويدي. أيه وحيد تاجين أنا ما هو حيق هذا من كان. هاي. ما كان إبكا جروتاس. وين؟ لكن وحن فلينا فرصة ضل بأنها لأننا كنا. إن قابك قابك وصارنا نمن كان يتو نبتقلي نبتقلي هذا السجان إن كلا هذا الله عرنت نيتو دت تقفها دو دم بجلو مس دم بأكتو سنت الشرق وضن كوحواي إني لوجيو كتنيك قات كل وصارة مركز سدا سيت اللي وحكمه هذا دم بجشة اللي وحره هذا دم بجلينا نوفصح وان أغنى هاي نبتقلي حمينا وضن كان كجر دبوين وجرة لكن تامر من إن لا استعماله إني لا استعماله ما أردت كأن الوجود المو إنه أمد إن الوجود المو تام أقولين مدحوينا أنا وأنا كل هذا اللي بارلمان كمان أنت النشن state of the nation address وسمينا يعني وكه اللي إني دولة دي سديار وهندت كنيت الله لا لب حياه أو لوينها مر مرة وحقول هاي إني من كان security قف كانوا حلقة يابا إنه لبح إنه لبحي الشباب تبي لبح هذا أنا من أنا لو كلهن مركب عين كاساس كجرا الشباب ده لبح مية سودين لهن والله إني دينين والله يا أيها وإني كور إدلان دورك هذا قلت لهن هو إدلع كرتم حاله كل أيها واحد سبب قاعدين مركب أردت لب كاسة نهستا لابد أنا جا وحنا نهستا نود استنا دان هاي لب دولة دينا وين نمك سكيورتي كنا وين دينا عبينا قلة دجالين شبابنا دينا عبينا قلة دجالين مركب وين هاد بليس الرجل هاد بليس أنت هاس كلمة حدات خلنا نلعب حياة كلا دنا عواح برشة أو خلنا نلعب تركوا يكو كو دات كي أمن حمد أصل سودي حجليا أو معلمين تي نان لوكالس كها ميش جوجي ويكسو عرنا دي جامد هاس حلبان إنه استعماله يتو حركة هي كهلا هي عرنا تن أو إن يكو دات تو برتان محا أو قرشيسا نود استعن أرمها واح برشة مركز تا أي دات كا معلمين تا دي جانا كلا أنت كتجان حاجة مركز شغلة سيها أنا كدي من كسو عرنا إيش خدم حيني كقرشيس لا بس شيء هاي نمن كان نان سوماليس كأه أو سومالي دو أودا لأن أو جبر كشقة كدون دان نور بسبب أودا أنا يا شقة تقول أسك أسكال يعني تج سوق هذا ورق مركب حير جوك تصوب صباح أو مركب أو كوما كومارا مرسونا إسكيوس كأيس تو إيتاي نبت كلي حما هذه تا ويد هذه تصدق كلي أنا أقرب حكرنا وحاول أن نجا إن هلو أو أون تيتشرز معلمين تنا أن هلو إنك استوى إسكف عنا لأن إن integrated أنا قلنا as a society as a country نما كنا أي حيلا أنا قاعد أقول حنا صابر إن سوماليس أنت أبدا there is advantage مركي دتك أي مالك على كي ماذا فكرة عصمان ينام عصمان بيكينين كبر مسكر حكى الكلام هبا حتى هذا ما أنت أوريس كاسة نصارا نبتقول حمدنا هو obvious ويجرته وحلاقار نقوم كره ماها ما
هل نين قاسة حدود كأكتس معلن كأه نفس الدي سوى رنتي ودب أجرة دب كان أنا قلنا قصة هذا سوى معلن وعيون وكوحة قصة هذا واحد دب كينا وندت كينا مركا هرتو حن كنت عشان ناي هدانا هي دمك قبل كلا قصة دورت وبيال كأه إن سكوت دينو إن دالين تاني وقت بعجرتي دالين تي ودن قبل كورنا شيء إن يديدين إن ي مع التيتشينج إنه برتان إنه تيتشينج أذن وأنا سيدر وين وليس دب تبدأ وين بينوك أنت أنتس وحياة هذا مركان سوق على إم بي نمد اللي صدر في جانوري فبراير جارسة أنت جي جارسة تيتشرز كوليج وده وأونلي 60 ستودنتس أو تيتشينج برنين كنت برنين سنحو برنين إي سي دي أو برنين أوت أوف ذا 60 كنت أو برنين حياة إي سي دي تيتشرز مركا محن سميني a lot of campaign دت كيبان لهذا اللي ده اللي انت بان لنا encouragement في عم بنسيني ما انت جارسة teachers college ايان دويد محن لانش كريني 700 students و 90% اي سوماليين وحق ومعلمين بران ربان جارسة university 300 با يا سوق رطي والله اقل هذين اي teaching degree اي سميان سدح بقوله كلا وان لحربيني نسيف الله قو ادميت كرين لها garissa teachers i mean garissa university in ka bartaan teaching e bedeshan from one course to another isku bedelan marka dadaalkaas aan hayna waxaan aaminsanahay hadii aan ku guuleysano 3 years from now mandera na teaching wajar na teaching training college qabtaydan marka 3 years from now waxaan filayna inaan ka bixi doono baahidaas ito dalintaanana aan ku encourage gareyno سنة كبو قريب تقريبا سدح أمين شنب قول إلى التدوب ولا حول حي إني أي أي سمي عن تيجي وي أدب ما سنت مدن إن ما لدي حس وحن داون إني ضاد مقال لا سكده تاجنا أقل كبار لما أنك لحري را صندوق إن هرمرنت دي جامعة أما سي دي إف تلو يقال إن دتك قارقود سيابك لدوم بي وتفسيره قارك هو حيل هاي سيد إفتمش ولا جبحي قارقود حيل عند ولدي وبروق نقطة على الأقلام بعد هذي إن صندوق سيد إفتن وان أجينه وأهل كمال إمبيجو وحنيرك هرمرنت أما وحبر الشذا وحس وكيل أيه إن مل بحي هدي اللي بحي اسم حد يكره هرت اللي ما بحين سيد إفتن لما بحين كره هاي واحد شرعه كجيره وحنين اسك ما هو اسك دي ما انت وان جوجني ما لما بحنين تدا اوقت ودن كان كل نور بو كبر قبا ودن كان كلمه دموينه اذل با دقال حما كجرتا ايكونوميك كرايسيس وين با كجرا ودن كان يا ودمها كلا دونك انا بالكس مره كنت سي دي اف لما بحنين سي دي اف لما بحنايو دوده كلي جرت وحاي لعقت با دهده لكن هناك اشخاص waxaan waa nidaam dawladeed isla anaga waxaan nahay oversight way inaan ogaano lacagta si loo bixinayo si loo maamulay taan baan anaga shaqo ku leena dadka waxa ka dhaadhacsan lacagta anaga noo soo diibi marka anaga bixineyna marka tan nidaam dawladeed maraysan marka lacagti ya uraiska ma soo sidaysi dooda taas ahayd marka madaxweynaha iyo dawladdan way naga ballan qaadeen before January la gaarin at least qaybta lacagta qasatan midda seed bazariga bal inay doonaan soo sidayaan sifa ila dayda iskuula waadaan January way adoo ma santa mudan waagaag daawad yaal halkaasii ayaynu ku soo gabagabeynaynaa wareysigii aynu la yeelanaynay deeqo maxamed barro oo ah xildhibaanka laga soo doorto deegaanka Garissa ama bartamaha Garissa barnaamijkan kiis xiga intaanu dib u kulmi doono waxaan ka tagaynaa نقص كدوبان ما محدش شكال تي في سداسيو أمان الله